جو درياء. ٻيهر جيڪڏهن هن ضمير تي آيو ته ڏاڍو برو اثر ڪندوسانء، ڇو ته گهرام جي گجگوڙ توهان اڃا ڏٺي ئي ناهي. سلطان مان انهن جو گهر ڏسي آيو آهيان، پر عزت سان اهي مايون واپس نه اينديون، جيسين انهن کي زبردستي کڻڻو نه پوندو. پوء تنهنجي ڇا صلاح آهي؟ سلطان مون ٻڌو آهي ته ملهار مڃي ئي نٿو. تون ڇا ٿو چوڻ چاهين؟ ملهار جو ٻاراڻو دماغ ٿي ويو آهي. ڇا ملهار جي چوڻ تي اسان پنهنجي ماين کي ٻين جي در تي ڇڏي ڏينداسين؟ ملهار سان صرف جيء ۾ جيء ملائڻو آهي. باقي اسان جيڪو ڪم ڪنداسين نه، اسان پنهنجي مرضي سان ڪنداسين. سلطان مان ته چوان ٿو ته گهڻي ڍر نه ڪيون. ائين نه ٿئي ته اهو گهر ڇڏي به هليا وڃن. سڀاڻي جي سج سان ئي انهن جي گهر ۾ گهڙي ماين کي واپس آڻڻو آهي. پر اها ڳالهه ملهار جي ڪنن تائين نه پهچي. وريام ۽ تون تيار رهجو. هيڏو گلو ۽ مان نڪري اينداسين. سڀاڻي جي سج سان ئي ماين کي واپس وٺي اچڻو آهي. هاڻي دلبر جي گهر ۾ زوري گهڙڻو آهي. ڏسان ٿو هو اسان کي ڪيئن ٿو روڪي سگهي. سلطان، مان ۽ وريام تيار هونداسين. بس صرف توهان تياري ڪري وٺجو. صبح جو سويل انهن جي گهر ۾ ناهي گهڙڻو. 11 12 بجي جي ٽائيم کان پوء انهن جي گهر ۾ گهڙڻو آهي. جيئن اهي ناشتو ڪري گهران نڪرن ۽ پاڻ انهن جي گهر ۾ پهچون. پر اها ڳالهه ياد رکجان ته سڀاڻي اهو ڪم هر حال ۾ ڪرڻو آهي. پوء اهو ڪم اسان کي دلبر جي لاش مٿان لت رکي ڇو نه ڪرڻو پئي. مائي سياڻي، جيڪڏهن تون جادو جو جيئڻ حرام ڪرين ته پوء جيڪو تون چاهيندينء اهو توکي ملندو. وسائي، منهنجي ڳالهه ٻڌ ۽ مان ڳالهائيندي آهيان سچ، ڀلي برو لڳئي ته لڳئي. توکي جادو سان جنگ جوٽڻ جو ڪو فائدو ئي ڪونهي. منهنجي صلاح وٺ ته تون ۽ جادو ٻئي ملي ڪري ۽ بانو بيگم جو جيئڻ ڪيو حرام. مون به اهو ئي سوچيو هو. اهو ئي سوچي ڪري مائي جادو جي گهر وئي هيس. پر هن ته مون کي اتان تڙي ڪڍيو. مائي سياڻي، جادو ته مون سان ڳالهائڻ ئي مناسب نه سمجهيو. هاڻي پهريائين جادو کي جهڪائڻو آهي. پوء وڃي مان بانو بيگم کي پاڻهي منهن ڏيندس. جيڪڏهن جادو توسان منهن موڙيو آهي نه ته توهان به ته جادو سان اهڙي ئي جٺ ڪئي آهي نه. پوء تون ئي ٻڌاء ڀلا وسائي، ها ته ڪو جادو توکي پينگهن ۾ ويهاري لوڏيندي ته ڪونه نه؟ مون ڪهڙي جادو سان جٺ ڪئي آهي، ها؟ تون اهو مون کي ٻڌاء ته سهي. سڄي ڳوٺ کي خبر آ ته تو واري راڻا خان انهن کان زمين ورتي، پوء ڀلا ڇو نه ڪاوڙبي توهان سان؟ مئي سياڻي، اهي مردن جا سودا آهن، مان ڪا وچ ۾ هيس ڇا؟ پوء اها مائي جادو منهنجي مٿان ڇو ڦڪيو ويٺي آهي؟ ڀلي تنهنجو ڏوهه هجي يا نه هجي وسائي، پر تنهنجي انهي مڙس ته هنن سان ناحق ڪيو آ نه، ڏٺو وائٺو. جادو ويچاريء ته وڏا خواب ڏٺا ها بنگلن ۾ رهڻ جا. اها جادو ڪڏهن کان ويچاري ٿي وئي آهي؟ ٻڌاء، مون کي ٻڌاء ته سهي. نه نه، جادو کي هاڻ تون گولي، تون ويچاري، جادو وڏي ڏائڻ، هاڻي ته تون خوش. مائي سياڻي، تون به هن بکئي پيٽ خاطر سڄو ڏينهن ٿي وتي گلائون ڪندين. شام ٿي وئي آ. سمجهان ٿو ته ڇوري اڄ رات مائٽن ۾ رهي پوندي الائي ڇا؟ مون به سڄو ڏينهن ڇوري جو انتظار ڪيو آهي ته موٽي ايندي، موٽي ايندي، پر هن مهل تائين ته نڀاڳي ڇوري آئي ڪانهي، الائجي ڇا مڃتا اٿس. جادو مان سمجهان ٿو ته اديء ڇوريء کي مٿڙي تي هٿ ڦيرائي ريهي ريبي پنهنجو ڪري ڇڏيو اٿس. هاڻي سائين جيڪڏهن نه ائين ٿيو آ. پوء سائين اها ڇوري اسان جي چئي آکي ۾ ڪٿي ٿي اچي؟ هاڻي جي ڇوري کي اسان چيو، انهي به ته اونهي ئي ڪيو نه، اسان جي چوڻ تي هلي. سڄي ڀري پئسن جي هئي، بس تنهنجي ٿوري غلطي جي ڪري ائين اڏامي ويا. جادو مون کي ڪهڙي خبر هئي ته اهو راڻو ڪندو اسان جو هي ڊيگهو ڍيري. نه ڪو ڪاغذ تو ان کان ورتا، نه ڪو پڙهيئي، نه ڪو پڙهايئي ها. بس اهي صحيح ڪري ان کي يڪدم ڏئي ڇڏي. جيڪڏهن ڪجهه زمين بچيل هجي ها ته وري به وڪڻي سڪڻي ڪو جهان ٺاهي وٺون ها، پر نه، تو ته سڄي زمين وڪڻي اصل پٽ ڪري ڇڏيو. هاڻي ڇا ٿيندو؟ اهو ته اٿئي، هاڻي وري چئين ٿو ته ڇا ڪيان؟ ها، ۽ پنهنجو پاڻ کي ته وڏو داناء سمجهندو آهين، پر هن ڪيئن بيوقوف ڪري اڇو منهن ڪري ڇڏيس، انهي جو ڇو نٿو سوچين؟ جادو تون هڪڙو ڪم ڪر. ڪم اهو آ ته تون ڀلو سائين کڻي وڃي راڻي جي جهوليء ۾ رک. چيس بابا جيڪا توکي اسان زمين ڏني هئي اها توکي آئي. باقي هاڻي جيڪي پئسا تو اسان کي ڏنا مهرباني ڪري تون اسان کي اهي پئسا واپس ڪر. ڪم سولو لڳو پيو آهي. ها مون کي ته ڏس ڏين ٿو، تون ڇو نٿو ڀلو سائين ان ڏانهن کڻي وڃين؟ جادو جادو ٻيلي خدا جو واسطو ٿئي ٻائو ٿو ٻڌاء منهنجي ننڊ حرام نه ڪر مون کي آرام ڪرڻ ڏي. منهنجي سڄي زندگي جي ننڊ حرام ڪري هاڻي وري تون آرام ڪندين. پوء ڀلا گهڻو بندوق هڻو سيني ۾ مون کي. آهين ته بندوقن جي هڻڻ جهڙو پر ڇا ڪيان مڙس ٿي پيو آهين. واهه جا عزت ڪئي اٿئي مڙس جي. ڪتن لاء ويٺي ٿي گڏ کارائي هاڻي عزت ٿي ڪرين. هاڻي تون هيئن ڪر کڻ بندوق هڻ مون کي تنهنجي به جان ڇٽي پوندي ۽ منهنجي به روز روز جنھن ٽيڪي مان جان ڇٽي پوندي. اهڙو آساني سان تنهنجي جان ڇٽڻ واري ناهي. جي چاهين ٿو نه ته ان ٽيڪي مان تنهنجي جان ڇٽي، پوء وڃ، وڃي راڻي جون راتن جون ننڊيون حرام ڪر ته ڪجهه وري سري ڪي پئسا ملن، ڪا زندگي اسين پنهنجي به سڌاريون. ويندس، ضرور ويندس. جيئن راڻا اسان جي راتن جون ننڊون حرام ڪيون نه، تيئن مان به ان جو ڪندس ڍينگو ئي ڍيري. ادا، سلطان وارا ڪاڏي نڪري پيا؟ اجايو ڀڄ ڀڄا اٿن. ادا، جيڪو منهنجو اندازو آهي نه ته ڪٿي جهيڙو نه ڪن. هي سڀ هتي آهن. پويان گهر ۾ ڪير به ڪونه هوندو. اهي انهن جا ڀاڳ آهن جو هت بيٺا آهن. نه ته مفت ۾ مارجي وڃن ها. سلطان، هتي بيهڻ مان ڪو به فائدو ناهي. انهن کي شڪ پئجي ويندو. هلو نڪرڻ جي ڪيو. جڏهن جهيڙو ڪين نه ته پوء انهن سان منهن ڏئي وٺنداسين. پر جيسيتائين آڳرائي نه ٿا ڪن ته پوء اسان جو ڪهڙو ڏوهه ڪيو اٿن جو اسان انهن سان جهيڙو ڪيون. ادا مان نٿو چوان جهيڙو ڪيون پر اسان کي خيال ڪرڻ گهرجي. ڪهڙي مهل به انهن جا هوش خطا ٿيا نه اوچتو اسان جي مٿان ڪڙڪو ڪندا ۽ پوء اسان کي پاڻ سنڀالڻ جو وقت به ڪونه ملندو. ادا هلو ته هلون. هي هتي ئي هجن، اسان هلي ماين کي ڪڍي اچون. تون پنهنجي هوشياري رک ۽ دودي کي به چئو ته هوشيار رهي. باقي توهان منهنجو کٽڪو ئي نه ڪيو. ادا سائين گورام زمين تي وڃي منهنجي هارين کي دڙڪا دامان ڏئي اتان ڀڄائي ڪڍيو اٿئي. رت جي رشتن جو ٿو لحاظ ڪيان، نه ته هن گورام جي اوقات ڇا آهي جو منهنجي ماڻهن کي منهنجي زمين تي اچي ڪري دڙڪا دامان ڏئي يا ٻنيء تان تڙي. راڻا خان تو رت جي رشتن جو ڀرم رکيو ڪٿي آهي؟ سڄي زندگي هوڏ ۽ لالچ ۾ گذاري اٿئي. اڄ توکي رت جا رشتا ياد پيا اچن، ها؟ ادا سائين منهنجو قانوني ڪم ٿيل آ. ڪروڙين روپيا خرچ ڪري مون هي زمين خريد ڪئي آ. ڇا ٿا سمجهو توهان ته اها مان ائين ئي ڇڏي ڏيندس؟ راڻا خان تو ڌوڪو ڪيو آ، ڌوڪو. توکي ته زمين جو هڪڙو ويسو به ڪونه ڏينداسين. اڙي غلام، ڪڏهن کان تون اهڙو بدتميز ٿي ويو آهين؟ جڏهن ٻه وڏا پاڻ ۾ ڳالهائين ٿا ته توکي وچ ۾ ٽپي ڏيڻ جي ضرورت ڪهڙي آ اڙي؟ ڇو؟ ان ۾ بدتميزي ڪهڙي ڳالهه آ؟ توهان غلط آهيو ته مان چئي ڏنم. ڳالهائي وٺ غلام. ادي سائين جي بغل ۾ بيهي جيڪي هنبوشيون هنيون اٿئي هاڻ. باقي جيڪڏهن ٻاهر ڳالهائي ته نڙيء تي لت ڏئي ڪندوسانء اتي پورو. ڌمڪيون نه ڏي راڻا خان، ڌمڪيون نه ڏي. اهي گهرام زمين تي گهمندو رهندو. ڏسان ته هن کي ڪير ٿو هٿ لائي. مان روڪيندس توکي راڻا خان، مان گهرام خان. ان جو مطلب ته زمين جو قبضو توهان مون کي عزت سان ڪونه ڏيندؤ. لڳي ٿو ته مون کي هٿيارن کي تيل هڻڻو ئي پوندو. زمين تنهنجي آهي ڪانه ته پوء توکي قبضو ڇو ڏيون؟ تو ڌوڪي سان ڪاغذ لکرايا آهن، ڌوڪي سان. منهنجو قانوني ڪم ٿيل آ. ته پوء وڃ، ڪورٽ ۾ وڃ. جيڪڏهن توکي پوء اتان زمين ملي ٿي ته پوء ئي مان توکي زمين جو قبضو ڏيندس. وڃ. ڪورٽ ۾ ويندس، پر سڀاڻي منهنجا هاري منهنجي ٻنيء تي ڪم ڪندا. ڏسان ته ڪنهن جي مجال آ، جيڪو مون وٽ اچي ڪم ٿو روڪرائي. مون کي جاڙي آخري چڪر هتي موڪليو آهي. چيو اٿس ته وڃي وسائي کي ۽ راڻي کي سمجهائي اچ، پر راڻو ته آهي ڪونه. تنهن ڪري توکي چوان ٿي ته شرافت سان جيڪي اسان جا پئسا کنيا اٿو نه، اهي موٽائي ڏيو، نه ته. ڌمڪي ڇا لاء پئي ڏين مائي؟ هه، هڪ ته تنهنجا پئسا اسان کنيا ناهن، جي اسان کنيا به آهن ته تون ڪري ڇا ٿي سگهين؟ اهڙو حشر ڪنديسانو جو سڄي زندگي ياد ڪندؤ. جن ڇڏي، ڀوت ڇڏي، پر جادو جند ڪونه ڇڏيندؤ. اڙي توکي موڪل آ، تون اسان کي ڪوهي وڃجان. جيڪڏهن اسان کي عزت شرافت سان پئسا نه موٽائي ڏنؤ نه ۽ ڳالهه ڳري ٿي وئي ته پوء اسين ٻئي زال مڙس ڀلو سائين کڻي اچي توهان جي در تي ويهي رهنداسين. اسان توهان جو ڇا بگاڙيو آهي جو تون اسان ڏانهن ڀلو سائين کڻي ايندينء؟ ڇا بگاڙيو آهي ها؟ هي اسان جي توهان تباهي ڪري ڇڏي آهي. اڃا ٿي چئي ته اسان ڪيو ڇا آهي؟ سڀ ڪو پنهنجي تباهي پاڻ ڪندو آهي، ٻيو ڪوئي به ڪنهن جي تباهي نٿو ڪري سگهي. تون به هلي هئين مون جيان ريسياڻي ٿيڻ. چوندا آهن نه ڪوئي لڌي هريڙ، چئي مان ته وڏو پاساري آهيان. هون. تون به وري ڪونج جي ملڪيت تي جلد رئيسياڻي ٿيڻ جا خواب پئي ڏسين. مان رئيسياڻي ڪانه ٿيس، تون وري ڪهڙو سڄو ڏينهن ويٺي هندورن ۾ لڏين ها، کير سان منهن ڌوئين ها. خدا خدا ڪر ۽ اسان کان وڌيڪ ته خدا بک توهان کي ڏني آ، جو پرائو مال هڙپ ڪيو ويٺا آهيو، ڪجهه خدا خدا ڪيو. اڃا ٿي چئي ته آئون رئيسياڻي آهيان، هي رئيسياڻي ته بانو بيگم آهي، تون ته انهي جي جتي لائق به ناهين. بس هاڻي بس. مائي وڌيڪ مون کي هوش مان نه ڪڍ، هتان ڌڪا ڏئي نه تڙي ڪڍين. تون ڇا، تنهنجا وڏا به هتان مون کي ڌڪا ڏئي ٻاهر نٿا ڪڍي سگهن ها. پڇاڙي ۾ چئي ٿي وڃين ته شرافت سان مڙس سائين کي چئي ڇڏ ته اسان جا پئسا موٽائي ڏي، نه ته ٻئي زال مڙس ڏس ته ڀلو سائين ڪيئن ٿا کڻي اچي ويهون، اهو ئي پوء توهان کي ڏسندو ها. ٻي ڪا واٽ ئي ناهي رهي. هاڻي ان گدڙ کي جتي به ڏسو، ليٽائي وجهوس، ليٽائي. سائين، مون خبر ٻڌي آهي ته راڻو زمين تي قبضو پيو ڪري ۽ توهان هن جي سامهون گهرام کي ڇڏيو آهي. جي بانو بيگم، صحيح خبر ٻڌي آهي تو. گهرام ٻار آهي، راڻو ڪٿي هن کي نقصان نه رسائي. تون چري نه ٿي بانو بيگم، کڻي جو اهو گهرام هت رهيل آهي. اسان جون همدرديون حاصل ڪرڻ لاء پر اها سڄي راند انهي راڻا جي آهي، راڻا جي. ۽ گهرام اسان کي بيوقوف بڻائيندو پيو اچي، بيوقوف. ۽ گهرام اهو ٿو سمجهي ته مون کي ڪا به خبر ناهي. بانو بيگم، هو اسان کي بيوقوف بڻائيندو ٿو اچي پنهنجي حساب سان. بانو بيگم. مان ان جي فطرت کان چڱي طرح سان واقف آهيان. سڀ سمجهان ٿو. سڀ ڪجهه ڄاڻڻ کان پوء به توهان خاموش آهيو؟ جيسيتائين گورام کلي منهنجي سامهون نٿو اچي بانو بيگم تيسيتائين مان ان کي ڪجهه به نه چوندس. نه، ڪجهه به نه. جيڪڏهن اسان جي صحبت ۾ اچڻ کان پوء هو سڌري ٿو وڃي. ته پوء اسان جي پوري دولت جو مالڪ بڻجي ويندو. نه ته بانو بيگم هو پنهنجي نصيبن کي پاڻ ٺوڪر هڻندو. جڏهن راڻو ۽ گورام پاڻ ۾ مليل آهن ته توهان انهن کي ڪيئن ظاهر ڪري سگهندا؟ انهن جيڪا ڪوڙڪي تيار ڪئي آهي مون کي ڦاسائڻ لاء بانو بيگم، هاڻي انهي ڪوڙڪي ۾ هو پاڻ ڦاسي پيا آهن. پاڻ. زمين جي تڪرار کان هاڻي مون به انهن ٻنهي کي آمهون سامهون ڪري ڇڏيو آهي. هاڻي هو جيڪڏهن پاڻ ۾ وڙهن ٿا ته نقصان به انهن جو ئي ٿيندو ۽ جيڪڏهن پاڻ ۾ نٿا وڙهن ته منهنجي نظرن ۾ ڏٺا به هو ٿيندا. بانو بيگم. ۽ ان ڳالهه راڻا کي به پريشان ڪري ڇڏيو آهي ته گورام کي به. بانو بيگم يا ته انهن کي وڙهڻو پوندو يا ته انهن کي زمين جو قبضو هاڻي ڇڏڻو ئي پوندو. سائين توهان چئو ٿا ته ڪا ٽين واٽ ناهي رهي پر راڻا جهڙو شاطر دماغ ماٺ ڪري ڪونه ويهندو. اهو ڪجهه به ڪري سگهي ٿو. بانو بيگم ٽين واٽ رهي ئي ناهي. جيڪڏهن انهن ڪا ٽين واٽ ڳولي نه بانو بيگم ته ان مسئلي جو حل مان به ڳولي وٺندس. هاڻي تون پريشان نه ٿي. سڀ ٺيڪ ٿي ويندو. مستاني صرف تون منهنجي لاء پيدا ٿي. مستانه ۽ پنهنجي زندگيء جي آخري ساهن تائين توکي چاهيندي رهندس. هي ظالم زمانو توکي ۽ مون کي ڪڏهن به جدا نٿو ڪري سگهي. مان صرف تنهنجي آهيان ۽ تنهنجي. انسان جڏهن عشق ۾ ايندو آهي ۽ سچي عشق ۾ ته ان کي دنيا سمجهه ۾ ايندي آهي. منهنجي مرشد بخاري مون کي سمجهه ڏني آهي. منهنجا الله منهنجي مستاني مون کي ملاء. جيڪڏهن منهنجي مستاني مون کي نه ملي ته مان رڙن ۾ رلي ويندس. هي دنيا دردن جو درياء آهي، پر مان ان درياء ۾ جيڪڏهن پار ٿي ويس ته پنهنجي مستاني تائين ضرور پهچندس. اما، اڄ ٻيون ڏينهن آ، ادا ملهار گهر ناهي آيو ۽ ادا سلطان ۽ ادا گلوء کي ته هن جي ڪا پرواهه ئي ناهي. جيڪڏهن ائين ئي هن کي ڇڏي ڏنائون نه ته مون کي ڊپ ٿو ٿئي ته ڪو نقصان نه ڪري وجهي. ملهار هاڻي بدلجي چڪو آهي. ڪنهن کي به نقصان نه ٿو رسائي سگهي. امان مڃان ٿي ته ادا ملهار هاڻي ڪنهن کي به نقصان نه رسائيندو پر مون کي ڊپ ان ڳالهه جو ٿو ٿئي ته هو پاڻ کي ڪو نقصان نه پهچائي. ها امان، اها ڳالهه ته سوچڻ جي آهي. ملهار هاڻي صفا ديوانو بڻجي ويو آهي. راڻيء سان بي پناهه محبت ڪري ٿو. جيڪڏهن ادا ورڻ مون کي اجازت ڏني ته مان راڻي کي پرچائي وٺي ايندس. امان، تون اهو سوچ ته تنهنجا ڀائر ڪهڙا آهن. اسان کي ڪڏهن به اجازت نه ڏيندا ٻاهر نڪرڻ جي. مون کي اجازت وٺي ڏي ته ادا دلبر وارن وٽان راڻيء کي مان وٺي اچان. امان، مان تنهنجي ڀائرن سان اها ڳالهه نه ڪندس. اچي ته تون پاڻ ڪجان. جيڪڏهن مان ڪنديمان نه ته منهنجي ڳچي پڪڙيندا. امان، جتي راڻي رهيل آهي نه، اهي مون کي پنهنجي ڀيڻ سمجهن ٿا ۽ هو ادا وارن کان وڌيڪ منهنجي عزت ڪن ٿا ۽ مون کي پوري پڪ آ، جيڪڏهن مان ادا دلبر وارن ڏي ويس ته راڻيء کي راضي ڪري ضرور وٺي ايندس ۽ هي مسئلو رضا خوشيء سان حل ٿي ويندو ۽ ادا وارا هي بندوقون هلائي ٺهيل مسئلي کي به بگاڙي ڇڏيندا. ان ڪري مان چوان ٿي. امان، رات تنهنجا ڀائر اچن ته تون اها ڳالهه چورجانء. وڌيڪ مان به تنهنجو ساٿ ڏيندس. خدا ڪندو ته مان تنهنجي ڀائرن کي مڃائي وٺندس. مائي جادو، جنھن ڪونج توسان ھلڻ لاء راضي آھي ته مون کي ڪوبه اعتراض ناھي. ڇو جو مان توهان جيان نه آهيان جو ڪونج کي هتي زبردستي رهايان. امان ڪونج، مان صدقو وڃئي. امان گهر هلندي يا تون هتي ئي رهندينء؟ مان هاڻي ان گهر ۾ ڪانه هلندس. تون ۽ ماما مون کي گهڻو بيوقوف بڻايو آهي. ڌوڪي سان توهان منهنجي سموري ملڪيت برباد ڪري ڇڏي آهي. دوکو وري ڇا جو؟ تو پاڻ ته چيو هو ته زمين کي کپايو. هن کي ضد تان لاهي سگهو پيا. پر هن جو دماغ ته توهان ئي خراب ڪيو آهي. مامي ۽ مامي جو ٻيو ڪهڙو ڪم آهي؟ ها ڇوري، اسان جو ته ڪم ئي هاڻي وڃي اهو بچيو آ، ٻين کي بيوقوف ڪرڻ. ڪارن تي گهمڻ پئي چاهي، بنگلن ۾ رهڻ پئي چاهي، اڳيان پويان بس نوڪر هجن ها. جنهن ڇوري کي ماء پيء نه سڌاري سگهيا، ها اها اسان وٽ ڪا سک سان رهندي؟ مامي، تنهنجون ۽ ماما جون خبرون ٻڌي ٻڌي نه منهنجا ڪن به پچي ويا هئا. مامي پوء مان ڇا ڪيان ها؟ جيئن توهان پيو چيو مان اونئين ڪيو. مامي، مامي ڳالهه ٻڌ، جيڪا زمين کپائي سين ان جا پئسا ڪيڏانهن ويا؟ گهڻا دفعا توکي ٻڌايون، اهي چوري ٿي ويا، چوري ٿي ويا، چوري ٿي ويا. ڪوڙ آ، اهو سراسر ڪوڙ آ. توهان کان اهي پئسا چورائجي ويا. توهان کان وڌيڪ ڪوئي چور آهي ڇا؟